شيوا ڪيو مهر سدائين. من مک هوندا ڪنول ۽. من مک هوندا ڪنول ۽. نا تس ڀڳت نه هوئي. من مک هوندا ڪنول ۽. نا تس ڀڳت نه نائو. هوئي ڌرم رلائي نارلن. ان اندر ڪوڙا سائو. نانڪ ڪرتي بڻت بڻائي. من مک ڪوڙ ٻول ٻول ڏومي. گرمک تري جپ هر نائو. ستنام سري هر واهگرو. ستنام سري هر واهگرو. گرو جي پياري ساڌ سنگت جي اڄ ٻاڻي آهي ٽين پاتشاهي ڌن گرو امرداس صاحب. من مک ادا ڪول ۽ نا تس ڀڳت نه ناء. من مک انسان، ناستڪ انسان، جنهن کي ڌرم سان ڪوئي به مطلب ڪانهي، جن کي ڪرم سان ڪوئي به مطلب ڪانهي، جن کي سچائي سان ڪوئي به مطلب نه هوندو آ، هو هميشه اونڌو گهڙو هوندو آ. ڌن گرو امرداس صاحب من مک کي اونڌو گهڙو چيو آ، هي هميشه الٽي ئي ريت هلندو. سختي اندر ورتدا ڪوڙ تسڪا اينو. ڪيترو به بل ڇو نه هجي، ڪيتري به شڪتي ڇو نه هجي، ليڪن هو هميشه پڪش ڪوڙ جو ئي کڻندو. تسڪا اندر چت نه ڀڄئي، مک ڦيڪا الاء. هن جي اندر ۾ گرٻاڻي پرويش نه ڪري سگهندي آ. هن جو مک هميشه ڦڪو ئي رهندو. اوئي ڌرم رلائي نا رلن، ان اندر ڪوڙ سواء. اگر ڌرم ۾ به هن کي وکاند وجهڻو آ يا ڌرم ۾ به رلن ان اندر ڪوڙ سواء ته اتي ڪوڙ ڳالهائڻو پوندو ته ڪوڙ به ڳالهائيندو. ڇو ڪي منمک انسان کي نه ڀڳتي وڻندي آ نه ڪرم وڻندو آ نه ئي ڪو گرو جو پيار وڻندو آهي. نانڪ ڪرتي بڻت بڻائي منمک ڪوڙ ٻول ٻول لوبي. هن انسان کي ڪوڙ جي علاوه ڪجهه به نه وڻندو آ. تنهن ڪري ڌن گرو امرداس صاحب واڻي بخشش ڪئي. هي سچو انسان هميشه پنهنجو ايمانداري سان ڪاري ڪندو آ. منمک انسان هميشه ڪوڙ کي ساٿ ڏيندو آ. تنهن ڪري اهڙن ماڻهن کان پاڻ کي هميشه پري رهڻ کپي. بول گرو نانڪ ديو ڪي ساچي دربار صاحب ڪي. هڪ.